سرخط مهمترین خبرها: باز یک شهروند تاجیکستان را با درخواست قرقیزستان در مسکو حبس کردند. مقامات علیه مادر جنیدالله خدایارف پرونده باز کردند و در یک مکتب خوجند خوانندگان برای خود پرزیدنت انتخاب میکنند. درود بیننده عزیز، خوش آمدید به برنامه نوید بامدادی. امروز 17 نوامبر است. کاملجان یولداشف، یک ساکن شهر اصفهان، با درخواست قرقیزستان در شهر مسکو بازداشت شده است. در این باره پیوندانش به رادیوی آزادی خبر دادند. یکی از پیوندان یولداشف گفت که این ساکن 29 ساله شهر اصفهان روز 16 نوامبر به شهر مسکو پرواز کرد، ولی در فرودگاه دم دیده و او را دستگیر کردند. به کاملجان گفتند که با درخواست جمهوری قرقیزستان در کافتوکاب است و ما باید او را دستگیر کنیم. افزود این خویشاوند ساکن شهر اصفهان مقامات تاجیکستان و روسیه تا حال درباره بازداشت کاملجان یولداشف شرح ندادند. پیوندان یولداشف گفتند که به سفارت تاجیکستان در مسکو مراجعه کرده منتظر کمک مقامات تاجیک هستند. کاملجان یولداشف ساکن دهه سرخ می باشد که هم مرز با قرقیزستان است. به گفته نزدیکانش گویا مقامات قرقیزستان یولداشف را به شرکت در مناقشه های مرزی عیبدار می کنند. شرح مقامات قرقیز در این رابطه هنوز معلوم نیست. کاملجان یولداشف یگانه شهروند تاجیکستان نیست که با درخواست قرقیزستان در روسیه دستگیر شده است. دلاور جورایف، یک شهروند تاجیکستان که با درخواست مقامات انتظامی قرقیزستان در روسیه دستگیر شده بود، روز 16 نوامبر از بازداشت رها شد. دادستانی کلی تاجیکستان گفت که جورایف را بعد مراجعت آنها رها کردند. جورایف در صحبت با رادیوی آزادی گفت دادستانی روسیه او را با شرط بیرون نرفتن از جای زیست آزاد نموده است. از این پیش روسیه با طلب قرقیزستان فرقت عبدالفتاحیف، یک شهروند دیگر تاجیکستان را دستگیر کرده چند ماه در بازداشتگاه نگاه داشت. او را ماه ایون امسال آزاد کردند. دادستانی کلی تاجیکستان همچنین روز 13 نوامبر گفته است که با ارسال نامه به دادستانی کل قرقیزستان خواهش کرده است که با تجربه آغاز کردن پرونده های بی اساس جنایتی وابسته به بی‌ترتیبی های عمومی در خط سرحد نسبت شهروندان تاجیکستان خاتمه بخشیده شود. بسیاری از کارشناسان این بازداشت ها را دارای انگیزه سیاسی می‌دانند. تاجیکستان نیز بازداشت چند شهروند قرقیزستان را از روسیه طلب کرده است. مادر جنیدالله خدایارف، فعال شبکه‌های اجتماعی را در ناحیه رشت شرق تاجیکستان به اوباش متهم کردند. مقامات گفتند که مفجیگل غریبوف 65 ساله به زخمی کردن یک ساکن دهه یشم گمانبر است. خود او اتهام را به اساس و تهمت بیرون از دایره تصور نامید. یک کارمند اداره امور داخلی ناحیه رشت روز 16 نوامبر به رادیوی آزادی گفت به ضد مفجیگل غریبوف بر اساس قسم 3 ماده 230 کدکس جنایی تاجیکستان یا اوباش پرونده کشیدند. تحقیق حادثه جریان دارد. گفت همصحبت ما و افزود پرونده بر اساس شکایت علیشیر نصرالدینوف ساکن دهه یشم باز شد. علیشیر نصرالدینوف خویشاوند یکی از گمانبران به قتل علیرضا خدایارف نبیره مفجیگل غریبوف است. هر دو خانواده سالها با هم بحث داشتند و آن در ماه ایول امسال سبب مرگ علیرضا شد. عائله ها هر یک به حق بودن خود پای فشاری دارند. مصاحب ما در اداره کارهای داخلی ناحیه رشت گفت علیشیر نصرالدینوف با پیشنهاد خلاصه طبی ادعا کرد است که روز 27 اکتبر امسال مفجیگل غریبوف در نزد مسجد دهه با سنگ به سرش زد. مفجیگل غریبوف و مادر جنیدالله خدایارف بیگو مگو در نزد مسجد دهه را تصدیق کرد، ولی گفت آن روز او شطه خورده است نه علیشیر نصرالدینوف. غریبوف میگوید که مفتشان علیه او را در این باره بازپرسی کردند. مقامات کارهای داخلی ناحیه رشت در اول ماه نوامبر گفته بودند که به ضد جنیدالله خدایارف فعال شبکه‌های اجتماعی هم پرونده نو کشیدند. او را نیز در پیوند به مناقشه 27 اکتبر امسال در دهه یشم به اوباش متهم می‌دانند. خدایارف این اتهام را ساخته دانسته گفت او سالهای اخیر در روسیه کار و زندگی می‌کند و تنها برای برقراری عدالت در قضیه برادرزاده‌اش علیرضا خدایارف به دهه برگشته است. در یکی از مکتب‌های شهر خوجند خوانندگان برای خود پرزیدنت انتخاب می‌کنند. انتخابات پرزیدنتی بر اساس آوازدهی صورت گرفته است. عبدالغفور عبدالغفوروف، نفری که خوانندگان از میان 9 نامزد او را انتخاب کردند، می‌خواسته است که در آینده پرزیدنت شود. تفصیلات را در گزارش فرزان محمدی ببینید. Значит, ты, Абдугафур, будешь у нас президентом нашей школы. Абдугафур, ту расман президенти мо шудӣ ва ту динара ҷонишини ӯ мешавӣ. Бояд ҳар дуи шумо девони вазирони худро ташкил кунед. Ин кори хеле бомасъулият аст барои шумо.
عبدالغفور عبدالغفورов президенти мактаби хусусии Оксфорди шаҳри Хуҷанд интихоб шуд. мактабиён аз 9 номзад ба ӯ бартарӣ доданд. ин аввалин интихоботи ин хонандаи 15 сола буд ки барояш илҳом дод то орзуи парвозҳои баландтарро кунад. میخوام در آینده هم پرزیدنت شوم یا در یگان کارخانه مؤسسه یا در یگان بانک کلان شوم لیدر شوم مقصد. аммо барои Динара Бобобекова ки низ номзади президентӣ буд ҳамагӣ чанд овоз нарасид. ман аз хурдӣ сифатҳои лидериро доштам ва ҳамеша мехостам ки бонуи лидер шавам ва ҳамеша мехостам ки аз дигарҳо камтар бошад ҳам фарқ кунам бо дониш бо маҳоратам ва бо дигар хусусиятҳоям. ҳамаи номзадҳо гуфтанд мубориза сахт ва ҳақиқӣ буда дар он ба ягон найрангу тақаллуб роҳ дода нашуд. президент ҳам на як умрӣ балки танҳо барои 1 сол интихоб гардид. номзадҳои ноком метавонанд соли дигар боз барномаҳои худро пеш гузоранд ва бахти худро санҷанд. акнун Абдуғафур бояд ваъдаҳои пеш аз интихобиашро иҷро кунад. вай мехоҳад мисли дигар кишварҳои демократӣ қолабҳоро барои ҳамсолонаш шиканад ва барояшон имконатҳои наву рангин фароҳам орад. дар ин кор ба муовинаш Динара ва вазирони ҳукуматаш такя хоҳад кард. мо гуфтем ки ҳамин мактаба ақаллан ҳафта бошад, агар 2 ҳафта 1 ҳафташ беформа шавад, 1 ҳафташ форма кишавад. гуфтем бисёр бачаҳо мехостанд ки беформа биён, лекин гӯям гуфтанд ки мутаассифона карда намешавад. аз ҳамин сабаб ба ин плани ман мегуфтам. интихоботи президентӣ ки дар мактабҳои кишварҳои ғарбӣ як чизи оддӣ аст, бо таъсиси омӯзишгоҳи нави Оксфорд дар шаҳри Хуҷанд рӯи кор омад. омӯзгорони ин таълимгоҳ мехоҳанд бачаҳо равандҳои демократиро аз хурдсолӣ омӯзанд. Детям надо давать чувство ответственности. аз ҳоло бояд дар наврасон эҳсоси бомасъулият буданро тарбия кард, барои он ки онҳо фаҳманд ки масъулиятнокӣ чӣ душвориҳои худро дорад. наврасон аз ҳоло чӣ гуна идора кардани гурӯҳи худ, ҳал кардани кадом як мушкил, муноқиша ё нофаҳмиро аз нуқтаи назари худ баҳс карданро меомӯзанд. мактаби Оксфорд 2 моҳ пеш боз шуд ва ба 200 донишҷӯи он устодоне аз кишварҳои хориҷӣ дарс медиҳанд. вале нархи таҳсил дар ин ҷо баланд буда аз 2 то 4 ҳазор доллари амрикоӣ дар сол аст. дар бораи сифати таълим алҳол волидон натиҷагирие надоранд, аммо интихоби президент ба шогирдони мактаб хуш омада аст. Фарзон Муҳаммадӣ, Радиои Озодӣ, шаҳри Хуҷанд. осон ва дастрас хабарҳои навро аз канали телеграми Радиои Озодӣ дастрас кунед. دسته منتخب فوتبالی تاجیکستان در بازی دوستانه از تیم ملی قزاقستان با حساب 0-1 شکست خورد. این بازی شب 16 نوامبر در ورزشگاه استان ارینه شهر نورسلطان برگزار شد. بازی با هجوم طرف‌ها گذشت. هرچند توپ بیشتر در اختیار فوتبالبازان تاجیک بود، لحظه‌های خوبی گلزنی خیلی کم به چشم رسید. گل یگانه را نیم حمایتگر بختیار زین‌الدینوف، لگیونر 23 ساله میزبانان که فعلا در باشگاه CSKA مسکو بازی می‌کند، در نیمه اول دیدار در دقیقه 12 زد. او از اشتباه دروازه‌بان منتخب تاجیکستان شاهرخ قرغزبایف استفاده کرد و توپ را از داخل جریمه‌گاه به هدف رساند. این بازی را حکمان از بلاروس با رهبری امین کورگخیلی داوری کردند. مبین ارگشو موقتا اجرا کننده وظیفه سرمربی منتخب ملی تاجیکستان به بازی دوستانه مقابل منتخب قزاقستان 21 بازیگر را دعوت کرده بود. 8 نفرشان لگیونر بودند و در این بازی شرکت ورزیدند. دسته‌های منتخب ملی تاجیکستان و قزاقستان 5 مرتبه با هم روبرو شدند. فوتبالبازان قزاق 4 مرتبه پیروز گشتند و یک بازی با نتیجه مساوی انجام یافته است. بخش یک روز تاریخ را همکارم خیرامان بقازاده تقدیمتان میکند که مهمترین تحولات تاریخی در روز 17 نوامبر را فرا میگیرد.
17 نوامبر سال 2006 حجتگزاری حقوقی به اختیار روسیه داده شدن پایگاه نظارت کیهانی نورک خاتمه یافت که بر عوض بیش از 240 میلیون دلار قرض تاجیکستان بکار کرده شد. اسم آن به اکنا عوض شد. پایگاه نادر توان نظارت حرکت جرم‌های کیهانی و ابیکت‌های نظامی را در پهنای 50,000 کیلومتر دارد و بعد پایگاه نظامی 201 روسیه یک انشاءات مهم نظامی و استراتژی مسکو در خاک تاجیکستان به شمار می رود. مقامات ازبکستان گفتند شب 16 به 17 نوامبر سال 2011 در قطعه راه آهن غلبه آموزان که در راه ترمیز ازبکستان و قرغان تپه تاجیکستان جایگیر بود ترکیش رخ داد که به گفته تاشکند عملی تروریستی بوده است. حرکت قطار از این راه پررق قطع شد و انتقال بار و محصولات از این راه که بیشتر برای ساختمان نیروگاه راغون روانه میشد دچار مشکل گشت. این یکی دیگر از حادثه های بود که در همکاری های سرد شده تاشکند و دوشنبه در عهد پرزیدنت ازبکستان اسلام کریموف مشکلات زیادی ایجاد کرد. 17 نوامبر سال 2020 دانشمند تاجیک شیروانشاه علمشویف از نشر لغتنامه شغنانی تاجیکی روسی انگلیسی خبر داد. به زبان شغنانی تخمیناً 150,000 ساکن بدخشان تاجیکستان و افغانستان صحبت میکنند و این فرهنگ برای درک بهتری زبان قدیمی پامیری و هم ترجمه واژه‌های آن به زبان‌های دیگر سهمگذار شد. قرب روبل روسی در برابر اسعار ملی سامانه امروز کمی پست شده است. قرب دلار باشد کمی بالا رفت. حالا در بانک‌های تاجیکستان 1000 روبل روسی را به 154 سامان و 70 درم عوض می‌کنند. 100 دلار آمریکایی باشد به 1129 سامان و 80 درم برابر است. بیننده عزیز، اینجا رسیده به پایان برنامه نوید بامدادی. تشکر که با ما هستید.